کوئٹہ ءَ بلوچستان ءَ گیس ءِ گیشیں بل دیم دئیگ ءُ لوڈ شیڈنگ ءِ معاملہ ءِ سرا بلوچستان ہائی کورٹ ءَ کیس گوش داشتہ۔ بلوچستان ہائی کورٹ ءَ مزن وزیر ءِ پرسنل سیکرٹری، چیف سیکرٹری بلوچستان ءُ سر وزیر ءِ پرسنل سیکرٹری لوٹ کنگ بوتگاں۔ ہائی کورٹ ءَ حکومت بلوچستان ءَ رپورٹ پیش کتگ کہ آمید گس ءِ فیصلہ ءِ سرا عمل درآمد کنان ءَ لین کارمرز کنوکاں اوور بل دیم دئیگ نہ بوگا انت۔ ایڈوکیٹ سید نذیر آغا ءَ پسہ داتگ، اگاں زیادہ بل دیم دئیگ نہ بوگا انت، گڑا لین کارمرز کنوک پرچا آمید گس ءَ موجود انت؟ نصیر آباد ءَ کشت ءُ کچار ءِ پڑ ءَ ہمگرنچیں مردماں کشارانی واستہ آپ ءِ کمی ءِ جیڑہانی دیمپانی کنگ کپگا انت۔ محکمہ کشت ءُ کشار ءِ نادلگوشی ءِ سبب ءَ زمیندار جنجالانی آماچ انت۔ زمیندارانی گوشگ انت، محکمہ کشت ءُ کشار ءِ نادلگوشی ءُ آپ ءِ تنگی ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ تباہ انت۔ کوئٹہ ءَ قسطانی سرا پلاٹس ءُ فلیٹس ءِ دئیوکیں پرائیویٹ ہاؤسنگ اسکیم ءِ ہلاف زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ اثرمنداں بہر زرتگ۔ آہاں گوشتگ، مارا چہ زر زورگ بوتگ، بلے جاگہ مارا دئیگ نہ بوتگاں۔ کراچی ءِ ضلع ملیر ءِ ڈولداریں دمگ گلشن حدید انتظامیہ ءُ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ تباہ انت۔ دگ پرشت پروشاں، مہلوک ءِ واستہ دگہ ہاسیں آسراتی نیست، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ شہداد کوٹ تھانہ اے سیکشن ءِ سیم سرا کمبوا محلہ ءَ سئے ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو برات بیران بوتگ۔ ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگاں۔ پولیس ءِ گوشگ انت، ویل ءِ سبب زانگ نہ بوتگ۔ کراچی ءِ دمگ لیاقت 6 نمبر بابا مزار ءِ دمگ آپت زدہ قرار دئیگ بوتگ۔ گٹر ءِ لیگار ءُ سلیں آپ ءَ دمگ پر انت۔ وش نیوز دست گپتگیں سروے درخواست ءِ سرا وہدے ہما جاہ ءَ سر بوتگ، باز نگیگیں جاور گندگ ءَ اتکگ۔ مہلوک ءِ گوشگ انت، چندے قدماں یونین کونسل ءِ کارگس انت، باز برا درخواست دئیگ ءَ ابید ہم مئے گوش دارگ بوگ ءَ نہ انت۔ گٹر لیگاریں آپ ءِ سبب ءَ چک نادراہ انت۔ جعفر آباد ءَ وسرکا وتی نشار تپر جتگ ءُ ٹپی کتگ۔ ٹپی بوتگیں زالبول گوں نگیگیں جاوراں سندھ ءَ ریفر کنگ بوتگ۔ ویل ڈیرہ اللہ یار ءَ مراد کالونی ءَ پیش اتکگ۔ پولیس ءِ ردا ویل لوگی جیڑہ ءِ سبب ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ملزم جست ءَ۔ ہال رسگ ءَ پد پولیس ویل جاہ ءَ سر بوتگ۔ زالبولے گوں ٹپی ئیں جاوراں اسپتال ءَ سر کتگ۔ طبی کمک دئیگ ءَ پد آ سندھ ءَ ریفر کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ غوث آباد ءَ تیرگواری ءَ چہ چکے بیران بوتگ ءُ پت ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ عادل نامیں مردمے کشگ بوتگ، چوشکہ آئی ءِ پت سردار احمد اللہ ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا اے ویل رشتہ ءِ تنازعہ ءِ سبب ءَ پیش اتکگ۔ پولیس ءَ جون ءُ ٹپی نادراہجاہ ءَ سر کتگاں۔ اے ویل ءِ گیشیں کاروائی برجاہ انت۔ کوئٹہ ءِ بروری کلی ابراہیم زئی ءِ نزیک ءَ حجام ءِ دکان سرا ناشناسیں مردمانی تیرگواری ءَ حجام بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار 55 سالی مجاہد ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ بہاولپور ءَ چہ سیادی داری۔ لاش سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی I ءِ ملٹری ٹرائل ءِ درگت ءَ کیس ءَ ایڈیشنل اٹارنی ءِ بیان ءَ پد درخواست ٹہینتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ بانی پی ٹی I ءِ ممکنہ ملٹری حراست ءُ ٹرائل ءِ دارگ ءِ درخواست گوش داشتگ۔ اے درگت ءَ ایڈیشنل اٹارنی جنرل منصور اقبال دوگل ءُ وزارت دفاع ءِ نمائندہ آمید گس ءَ پیش بوتگاں۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، مزنیں کچ ءَ مہلوک جماعت اسلامی ممبرشپ زرتگ۔ مئے نندانک ءُ زہرشانی ءِ رد وسعت اختیار کاں، سرجمیں ملک ءَ مزنیں کسانیں زہرشانی کنیں۔ پریس کانفرنس ءِ نیام ءَ آئی ءَ گوشتگ، حق دو عوام کو تحریک دومی فیز ءَ داخل بوگ ءَ انت۔ شہرانی سرا نندانک کنیں، دانکہ مہلوک بزاناں کہ جماعت اسلامی اشانی مقدمہ ءَ مڑگ ءَ انت۔ پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، آمید گسی نظام تباہ بوتگ، آئینی آمید گسانی جوڑ کنگ مجبوری ءِ۔ آئین سازی ءُ قانون سازی عدلیہ ءِ وسیلہ ءَ بیت نہ کنت۔ 19می ترمیم سپریم کورٹ ءِ بیہار دئیگ ءِ سبب ءَ آرگ کپتگ۔ نوں میثاق جمہوریت ءِ ردا آمید گس اصلاحات کار انت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، امید ایں کہ I am F 7 ارب ڈالر پروگرام ءِ منظوری ءَ دنت۔ پالیسی ریٹ کم بوگ ءَ انت، سرمایہ کارانی بیسہ ءَ گیشی بوان انت، حکومتی گامگیج ءَ چہ گران نہادی ءَ کمی بوگ ءَ انت۔ ملک ءَ دری سرمایہ کاری ءَ گیشی بوان انت، سی پیک فیز 2 ءِ بندات بوگ ءَ انت۔ پریکٹس اینڈ پروسیجر ترمیمی آرڈیننس 2024 سپریم کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ چوہدری احتشام الحق ایڈوکیٹ ءِ نیمگ ءَ درخواست جم کنگ بوتگ۔ درخواست ءَ دزبندی کنگ بوتگ کہ ترمیمی آرڈیننس ءَ آئین ءَ چہ اڑوکیں قرار دئیگ بہ بیت۔ ایشی ءِ تہا بئیوکیں درستیں گامگیج کالعدم قرار دئیگ بہ باں۔ درخواست ءِ سرا فیصلہ ءَ داں پریکٹس اینڈ پروسیجر ترمیمی آرڈیننس معطل دارگ بہ بیت۔ کراچی ءِ دمگ صدر ءِ شاپنگ پلازہ ءَ لگتگیں آس توسگ بوتگ۔ اثرمندیں جاہ ءَ کولنگ ءِ عمل سرجم کنگ بوتگ۔ آس توسگ ءِ واستہ 10 فائر ٹینڈر ءُ دو واٹر باؤزر ءَ بہر زرتگ۔ اسٹیشن فائر آفیسر، فائر بریگیڈ ءِ عملہ سر بوتگ، گڑا آس میٹر ءِ وسیلہ ءَ شنگ بوتگ۔ دوت گیش بوگ ءِ سبب ءَ فائر فائٹراں ماڑی ءَ پترگ ءِ واستہ جنجالانی دیمپانی بوتگ۔ ضلع ملیر ءَ ریتی بجری ءِ دزی ءِ معاملہ ءَ آمید گس ءَ پٹیشن گوش داشتگ۔ آمید گس ءَ ایس پی کمپلین ءُ S H O mineral and mines ءِ دزگیری وارنٹ شنگ کتگ۔ آمید گس ءَ پیش نہ بوگ ءِ سرا ڈسٹرکٹ اینڈ سیشن جج ملیر ءَ وارنٹ دزگیری شنگ کتگ۔